Finally, I arrived to my destination. I came specially to see this. Oh my God, looks totally different in reality. Let's start from the very beginning to know the story behind this trap and to talk about this machine. Good morning, everybody. Today I'm going to take you for a trip to South City. It's far, almost 130 kilometers from Cairo, to the east. We are going to drive on the highway, and we will talk about this trip and why we are going there, to meet somebody. Who is that somebody? You will know during this video, and I hope you will enjoy this video and know more about Egyptian woodworkers. Let's go. We started from Shouk City going through South Highway, passing by Badr City and New Capital, towards to our destination, which is South City. It's located at the west bank of South Gulf, which is the entrance of South Canal from south. This point in specific called Port Tawfiq. Who is Tawfiq? He is a Khedivi who ruled Egypt between 1879 and 1892, and he is a great-grandson of Muhammad Ali Pasha, builder of modern Egypt. Why we are going there? We are going there to visit Mohammed Zawawi, the most genius and unique Egyptian woodworker, and to check and test his latest equipment production, which is heavy-duty lathe for metal, aluminium, wood, and many other materials. Years ago, when Mohammed was almost 10 years old, he used to design and build miniature models from foam boards using very simple tools. Lately, he built his own hot wire foam cutting machine, which I used and play with it for a while during my visit. After measuring what I cut, the results was totally accurate, as you can see. In addition to hot wire foam cutting machine, Mohammed produced also small wood lathe using electrical hand drill to serve the miniature models production. That was the wood lathe which Mohammed ever built. Of course, Mohammed used also several electrical handy equipments and tools for the production of miniatures models, such like circular saw, jack saw, electrical hand drill, chisels, hand saw, back saw, screwdrivers, wrenches, pliers, and others. 2 years ago, Mohammed discovered that he is in need of a table saw to support miniatures production, as he is using wood also. He decided to build it on his own, which was the starting point, as the table saw he made was very special because of high accuracy, while it was very simple design. Why we are saying it was the starting point? Because after building this table saw, Mohammed built a lot of equipments and tools, which we are going to show you during this video, until we reach our target of today, which is reviewing together the heavy-duty lathe which he built lately. I will put a link on the top right side of this screen for the video which I made last year, reviewing all of the equipments and tools he produced before. I will leave you also a link to Mohammed's YouTube channel in description field of this video. Mohammed built also a drill press made out of wood using electrical hand drill with a very high quality of finishing and accuracy as well. He built also desk belt sander. The desk size is 9 inch and the belt sander is almost 70 centimeters long and 10 centimeters wide. He built also mobile drilling stands using drawer runners with very high accuracy and zero clearance. A month ago, Mohammed built a router table. Very well designed and with very high quality and finishing. It's almost 80 centimeters tall by 60 centimeters wide, with a T-track in the middle in order to use miter gauge or whatsoever, and also with a very high quality and accurate fence, including safety feeders, which he made also out of wood. At the bottom of left side of the table, Mohammed made a drawer to include all bits and certain accessories, including lifting handle.
the router lifting system built on the basis of liner guides in order to make it smooth and easy with complete accuracy of movement. The right bottom drawers include different sizes of rings in order to use different size of beds of the router. The right side include also the electrical control with safety system. During last year, Muhammad built also compound miter saw as well as scroll saw, all made out of wood. He made also a lot of things during last year. I'm going to leave a link for his YouTube channel in description box. You might visit and review all of his production. And this is the last piece we are going to talk about it. Actually, I saw the video which the owner of this workshop produced and published on his channel on YouTube, but I didn't imagine how big, how accurate, how clean, high quality, high painting, tools, accessories, everything in this machine. Let's have a look to this machine in depth and let's ask the owner of this workshop after why he made this lathe. It's not only wood lathe, it's a lathe in general for wood, iron, aluminium, Teflon, Artilon, whatever, name it. Let's have a review in depth for this lathe. The design of tailstock carriage is very special with very strong stoppers, changing ball bearing life center, and bed's track is so easy and fast. The tailstock carriage is running on linear guide, which make it very smooth and very accurate with zero clearance. And now let's move to the compound slide, which is moving by hand wheel smoothly on the linear guide. It carries the cross slide and tool post on the top. Stoppers is there to work with cross slide easily. The headstock include the spindle and 6-inch chuck as well as electrical control. Also, you can run the motor into two directions, either to right or left. In order to make the lathe very professional, Muhammad didn't forget to install an inverter to change the speed up and down. He used 1 horsepower motor to operate this lathe. T-track installed for stopper usages, tooth bar and tooth wheels installed for moving the compound carriage while wrapping. Now, let's check the capacity and accuracy of this lathe through practical test. We are going to shape this aluminium pulley to reach needed measures exactly. Actually, I will use this pulley for my desk 9-inch sander. At the end, I tested the machine myself. It was really a joy to use a real lathe. It's about time to introduce the producer of all of these equipments, Muhammad Zawawi. The interview will be made in Arabic with typed English translation. Muhammad, ازيك؟ عامل ايه؟ انت عملتها لي؟ هو بصراحة ده من اكتر المشاريع اللي انا نفذتها اللي اخد مني وقت واخد مني مجهود وطبعا صرف كتير جدا. مبدئيا دي رقم واحد لما باجي اشتغل مثلا بعمل جهاز صنفرة زي ده بكون محتاج ان انا اعمل طنبورة الومنيوم. لما بروح لاي ورشه خراطه طبعا ما بشتغلش في اي ورشه، بشتغل في الورش اللي هي بتطلع شغل كويس. خليني اجيب الطنبوره كده نوريها للناس. اتفضل. يعني طنبوره زي كده، طنبوره زي دي مثلا. الطنبوره دي بتتصب تمام، وبعدين بنبتدي ان احنا نشتغل نصفي المقاس اللي احنا عايزينه على المخرطه. طيب احنا دلوقتي لما بنيجي نعمل الطنبوره دي في ورشه خارجيه، اول حاجه بتبقى شغلنا صغيره وبيطولوا عليا، يعني بيكون عنده شغل كبير وقت. بيكون عنده شغل كبير، بياخد فلوس كتير، بياخد فلوس كتير وممكن يقعد 10 ايام عشان يسلم هاني، فبالتالي بيضرني في شغلي، فانا محتاج ان انا اعمل انتاجيه بشكل سريع. فانت قلت تعمل المخرطه اللي تعمل حاجتك بنفسك، قلت سواء لازم ان انا انفذ حاجتي بنفسي، الومنيوم او خشب او اي حاجه، او حديد او نحاس او حديد. ايوه اشتغلت عليها ستيل. فخلاص بقى قلت لازم ان انا اخد القرار وانفذ. طب الفكره كانت غريبه شويه، ان انا ما كانش عندي الامكانيات ان انا اعمل مخرطه من الحديد. فقلت انا هعمل مخرطه من الخشب وبعد كده تخرط حديد كويس. طيب عشان انفذ الفكره دي كان في حاجات اساسيه لازم تتنفذ، لازم يكون في لينير جايد نشتغل عليه، كان لازم يكون في غراب مصنوع كله من حديد بمواصفات طبعا معينه.
عشان تتناسب مع التصميم ده. تمام. طبعا كان لازم يكون فيه انفلتر هنا. فكل ده اخد وقت، اخد مجهود، وفلوس كتير طبعا. طيب دي معدة من المعدات اللي انت عملتها مظبوط. جنب المعدات اللي انت عمال تعملها على طول، بتعمل المعدات دي كلها ليه؟ مبدئيا انا بحب لما باجي اعمل اي مشروع بحب ان انا اطلع فينش عالي جدا، ما بحبش ان انا اخلي الحاجة كمجرد عملية، بحب يعني بهتم جدا بالفينش، بهتم جدا بالنتيجة النهائية بتاعت المعدة، بكون عايز اعمل معدة معمرة اشتغل عليها طول عمري. انت بتعمل المعدات دي لاستخدامك الشخصي؟ لاستخدام الشخصي، ولو حد طلب مني معدات بعمل له معدات. يعني طبيعي لما برفع فيديو طبعا في بعض الناس بيعجبهم الفكرة بتواصلوا معايا، احنا عايزين زي حد دي. حد طلب منك دي؟ لا لحد دلوقتي محدش طلب، لان هي في ناس عرضت عليا وسألت على سعرها، طبعا تكلفتها عالية. متخيل. فلو حد هيقدر الفكرة طبعا وهيقدر المجهود وهي اي معدة، اي معدة طبعا بتعملها طبعا. ممكن يكون انا غالي، معداتي غالية شوية، ولكن مقابل كواليتي كويس، جودة ممتازة جدا، فينش واداء شغل عالي جدا، هيعجب كل الناس ان شاء الله. المعدة اللي بتتنفذ هنا هي هي اللي بتروح للعميل اللي بيشوفها في الفيديو، هي هي اللي هتروح له، يمكن احسن، يمكن احسن طبعا. ايه امنياتك في الدنيا؟ تعمل ايه تاني؟ قدر الامكان ان احنا ننفذ كل المعدات المستوردة ويمكن احسن منها كمان بجودة كويسة جدا. حاجة بتعجبني فيك ايه؟ انك لما بتعمل حاجة بتعملها بمشتملاتها. ايه ده؟ تعال نشوف ايه ده. بصوا يا جماعة، الازميل دي هو ما اشتراهاش، هو عاملها بنفسه. يعني انت عايز تعمل ايه تاني؟ يعني بجد، يعني انا لما شفت العلبة دي انا قلت ان دي حاجة مستوردة، زي المستوردة كما المستوردة. بصوا دي طبعا عملت منها كذا شكل، عملت الدفر، اشكال الدفر طبعا. انا قلدت المستورد، حاولت بقدر الامكان يعني ان انا استخدم كل الامكانيات الموجودة هنا عندي عشان اطلع حاجة زي كده. ده طبعا اخد مني وقت كبير بصراحة، بس اللي انا اعمله بال يعني زي هو مش نفس نتيجه المستورد، هو قريب من المستورد شويه، بس طبعا المستورد غالي، عشان نجيبه النهارده ممكن يوصل مثلا 7-8000 جنيه عبال ما يوصل لي هنا في مصر. لو قلت لك عايز واحد زي ده تعمله لي من عينيا الاثنين هتكره حياتك. ها هو اخد مني مجهود كبير، اكتر حاجه خدت مني وقت الشغل المعدن. طبعا انا اشتغلت على المبرد الحدادي، مبرد بدأت حدادي يدوي، بدأت ان انا اشيل الزجزاج او الشرشرة دي. طبعا اشتغلت صنفرة عشان اوصل للنعومة دي، طبعا في نتيجة احسن من كده طبعا وفينش اكتر من كده، بس ده مش مجالي. انا اجتهدت وعملته والحمد لله طلع بالشكل ده. ايه الامنية اللي انت بتتمنى انك تعملها ولغاية دلوقتي ما عملتهاش؟ ما تقولهاش، غمض عينيك وانا هعرف. طب اهو عرفته. ايه هو؟ عرفته، مش هقول يا جماعة. لا ايه هو؟ منشار الشريط. منشار الشريط من اكتر الحاجات اللي اتطلبت مني. ايوه، بس انا دايما في اي حاجه بحب اخد تفكير كبير. يعني مثلا لو هنتكلم عن المخرطه دي انا قعدت بالظبط يعني سنه بفكر بجمع الخامه بتاعتها. طبعا في حاجات جت من القاهره، في حاجات جت من دمياط، في حاجات لفيت يعتبر محافظات كتيره في مصر عشان اقدر اجمع الحاجه بتاعت المخرطه. كفايه وقفه الورش علشان تعمل شغل الحديد ده. طبعا الغراب ده اترسم واتنفذ بالمواصفات بتاعتي، كل حاجه او كل تفصيله من المخرطه دي خدت وقت. فانا في المعدات بتاعتي بحب اخد تفكير كبير جدا وباخد وقتي، وبعد كده لما باجي انفذ بكون عارف انا هعمل ايه بالظبط. فاكر من سنه لما قابلتك انا قلت لك ايه قبل ما افكرك؟ يا جماعة أنا شفت تعليق لأحد المتابعين لمحمد الزواوي على قناته، تعليق غير عادي، هسيب لكم الصورة بتاعت التعليق ده في مكان ما هنا. التعليق ده أنا قلته لمحمد وقلته لزملاء اليوتيوبرز العرب المصريين، قلت لهم إيه وقلت لك إيه. هو من قيمة سنة كده المهندس أحمد عمل زيارة، كنا بندردش مع بعض هنا في الورشه، وهو بصراحه حفزني كتير جدا وبسط جدا من الحاجات اللي انا بعملها، وقال لي ان شاء الله المستقبل كله ليك، وانت هتبقى من افضل اليوتيوبر على مستوى العالم والوطن العربي. طبعا الكلام حفزني جدا بصراحه،
نفس الكلام اللي هو قاله ده في حد من المتابعين، من احد المتابعين يعني، كتبه لي في كومنت، وانا بصراحه فرحت جدا بالتعليق ده ورفعته عندي على المنتدى. برضو زي ما المهندس احمد قال لكم هسيب لكم التعليق، وبنشكر طبعا صاحب الحساب اللي هو كتب التعليق عنده نظرة، احنا بنشكره. انا يعني هكتب اسمك تحت اظن، انا ما قريتش الاسم، لكن فعلا المستقبل كله لمحمد الزواوي، وان شاء الله لينا زيارات تانية اكيد طبعا، معدات تانية. بس انا النهاردة اتخضيت يا جماعة، انا هقعد العب شوية بالمخرطة دي، يمكن اخرط خشب في حتة الامونيوم ممكن العب فيها هنا، ونشتغل نشتغل يعني. وكمان نخرط حديد، نخرط اللي انت عايزه. انا بتشكر لك جدا على حسن مقابلتك كالعادة، وبتمنى لك كل التوفيق في كل ما ستنتجه في المستقبل. ان شاء الله هنعمل حاجات كويسة جدا هتبهر الناس كلها ان شاء الله. يعني ارجوكم يا جماعة، الاشتراك في قناة محمد الزواوي مش اختيار، لا ده اصبح واجب، لانك هتستفيد بكل ثانية بكل دقيقة بكل فيديو هتشوفه عنده. لو انت صحيح غاوي نجار وعايز تعمل معداتك بنفسك، هي دي القناة، مش هقول لكم اكتر من كده. والله يا باشمهندس الكلام ده بيفرحني جدا، بيحفزني جدا ان انا اكمل وابتكر اكتر وانفذ افكار جميله جدا. بس يعني احنا بنحاول على قد ما نقدر ان احنا نخلي المشاهد مبسوط في المشاهده، مش كمجرد فيديو احنا بنعمله كل اسبوع مثلا على القناه، لا احنا بنحاول ان احنا كمان المشاهد يعيد الفيديو مره واثنين وثلاثه حتى لو مش هنفذ الفكر. يعني في ناس بتكلمني مش هاويين نجاره اصلا ولا يعرف حاجه عن النجاره، بالصدفه القناه جت قدامهم كده اتفرجوا قالوا لي احنا حبينا النجاره عشان خاطر احنا بنستمتع بالفيديو، دي بنستمتع حقيقة. بالمشاهده دي حقيقة. فدي بصراحه الكلام ده كله بيبسطني جدا طبعا. انا يهمني ان حضراتكم تكونوا مبسوطين جدا بالمشاهده، بغض النظر او الناس هتنفذ او المشاهدين هنفذوا او مش هنفذوا بالظبط كده. فتلك الحالات انا مبسوط جدا وبشكر كل حد كتب لي تعليق كويس على القناه عندي، وكل واحد بيشترك وكل واحد طبعاً بيتفرج طبعاً. لان استمرار اي قناه يا جماعه استمرارها بيستمدوا قوتهم طبعا من المشاركه ومن مشاهداتك ومن اشتراكاتك. مبزوط. خلوا بالكم قنوات النجاره يا جماعه، هقول لكم على سر ما حدش يعرفه، قنوات النجاره بتصرف فعلا على القنوات بتاعتها، اصحاب قنوات النجاره بيصرفوا على القناه. مظبوط. انا لو قلت لكم دي كلفت قد ايه عشان فيديو حضرتك وحضرتها وكله يتفرج عليه في 10 دقائق، دي مكلفه فوق ال 50 60 الف جنيه. هيلموهم امتى؟ لا هو استمتع بان هو شارككوا لحظات الابداع اللي هو بيعملها. فارجوكوا يا جماعه حاولوا تدعموا القنوات العربيه كلها وما اكثرها، وكل قناه مختلفه عن الثانيه، كل واحد عنده اتجاه. بالزبط. انا بشكركم جدا وبشكر الاستاذ محمد الزواوي، وكنت معاكم من موقع قناه دربكه الافكار صح كده في مدينه السويس. كنت معاكم احمد رأفت قناه دربكه الافكار وقناة نجارة.com. شكرا ليك، ألف شكر، نورتنا. At the end of the day we went to عين سخنة to have lunch. It's almost 40 kilometers south of Suez. We can't be in Suez without going to سخنة. Thank you for watching the video and hope you will like it.